جناب مسلم اپنے خیمے آئے میری آقا دی وارث استقبال کیتا ہے جناب مسلم فرمائیں علی دی تھی میں کوفے وجن آئے جدا کوفے وجن دا نام آیا میری سین فرمائیں دیے جے تسا کوفے وجن آتا وقت میں بھی نالا جناب مسلم فرمائیں دین تسا ہون نہیں آونا تواڈے آون دے موسم ہور میری آقا دی فرمائیں دیے منہ دا کرے دی رو دیے تے رو رو کے یا کچھ پیا دیے میں اے نہیں یادے نا کوفے وار یا منت کنی زت لاوے میرے پترا اے سر چھوٹا وا ول جلدی دیر نہ لاوے آواز آندے میرا چھوٹا پتر اے وی رات کو ڈردا او کو اپنے کول سماوے رو رو کے پیا دیے پیو ابراہیم دا عید اتے میں کو جلدی پتار بسم اللہ بسم اللہ میری آقا دی فرمائیں دیے اجازت دینیا مگر میں نتری اجازت دیو میں شہزادے پوشاک کا پوا لئی شہزادے دیا چوٹیاں دھو لئی وکھرے خیمے آئی تبرکات علا صندوق چایا پوشاکا پویندی نئی علی دی دھی رو دیئے چھوٹا شہزادہ دائے اما رو دی کیوں اس واسطے رونی جی اگو عید پیا دی چھوٹے شہزادے دے منہ تے بوسا دتا ہے رو کے آ دیے بچڑا حالات ڈسیندے تسا کوئی نہیں ولڑا او ایک وار میں کو گل لاؤ چا میرے لازے دے مہمان پتر میں تو راج کے منہ چبو آؤ چا آواز آندا ہے تو آکو عید دے جوڑے دیندی ہاں او تسا کفانو سمیج گے پہنچا رو رو کے پیا دیے تواڈی تا تلہلا کو لیندی ہاں وہ بھڑی کو نکلا شہزادے پوشا کا پا کے باہر آئے جناب مسلم دروازے تے روندے بیٹھے رو کے آدھے نو میرے لائق بچڑے او میرے وکیل بچڑے اگے تو گھما پوشا کا پاوائیں دی آئی اتنی دیر کدہن آئی لگی شہزادے دے ہاتھ بابے دے قدماں تے آئے آواز آندا ہے بابا نہیں سمجھو آندی آج ماں ساکو کہ ہم پیار کرے دی رہیے نہ سوہا جو سکھ دی ہے وہ اکھیاں تو جدا کنگیاں دے دی رہیے آواز آندا ہے کئی وار پوا کے چولے او کئی وار نہ ہے دی رہیے رو رو کے آدھی آئی انج بٹڑ کھلی نے مولا تن زندہ سلامت جی بزرگ فرمائے دینی یو سنا آزادار مظلوم دے مہر ہلے آزاد
جناب مسلم فرمائے دین اگے تو گھما پوشاک پلائندی آئی دیر کدا ہنائی لگی شہزادے دے ہاتھ پاوے دے گھر ودے آئے آواز آندے بابا نہیں سمجھیا آندی آج ماسا کیا پیار کرے دی رہی ہے نازو ہنجو سکھ دی ہے وہ اکھیاں تو جدا کنگیاں دے دی رہی ہے آواز آندا کئی وار پوا کے چولے ساگو او کئی وار لائے دی رہی ہے تے رو رو کے آدھی آئی اینج بٹن کھلی دے مولا اس غم تو علاوہ تن ہور کو غم نصیب نہ کر جیڑی اکھیں میرے آقا سرکار حسین بادشاہ شہنشاہ دے پاک غم وچ روندیاں او اکھیں کسے دنیاوی غم وچ نہ روندیاں چھ محرم مصائب دے دن میرے بعد نہایت ہی واجب الاحترام میرے بھائی جان تشریف فرمائیں اس ذکر کا صدقہ مولا بزرگاں دے درجات بلند جوڑی مسلم دی بابے نال تر پئی کوفے پہنچ گئے پردیس بابا ماریا گیا جوڑی رل گئی میں مختصر ہور نہیں کر سکتا میں بسم اللہ کر رہا ہوں پردیس بابا ماریا گیا جوڑی رل گئی رات کا وقت کوفے دے باہر ایک تالاب ہے تالاب کے کنارے تے ایک درخت ہے مسلم کی جوڑی درخت سوار ہے حارث دی بانی پانی بھرن دی خاطر تالاب دے کنارے تے آئی اس پانی بھرن دا ارادہ کیتا ہے پانی دے وچ نو چنن دا عکس آیا ہے رو کے آ دیے عید قریب ہے کیڑی ماں دی جھولی برباد کی شہزادے زمین تے آئے اے ادی کون ہو شہزادے آدھے جے نا دسینے آ او جھنکا دے دے بسم اللہ کوئی تو چھوٹی اولاد والا بیٹھا ہی ہو کوئی زمانہ اے آدھی عباس زامے نے چھوٹا بیرا وڈے بیرا نا دا نا دس چا مامے عباس دی یہ زمانت پہ دے رہے نا دس چا مامے عباس دی جو زمانت پہ دے دی یہ مائی مومنہ مائی ہائی شہزادے نالے حارث ملعون دے گھر کے نائیے حارث دی بیوی مصلح عبادت تے بہ کے عبادت الہی اچ مصروف آئی دروازے تے آ کے آ دیے مصلح چھوڑ دروازے تے حسن تے حسین آئے کھلے میں بسم اللہ کراں سونا کھانا سونے بستر اے نہیں پڑھدا بے حارث کیویں آیا بس دریا دا کنارا ہے اے کمینا دے چولے لہاؤ چھوٹا شہزادہ دا لہندی مائی پوہندی مائی بسم اللہ ادو عید دا دن چڑھا ایک میں وین کرنا ہے مسلم دیاں دھیاں مامے دے کول آ کے دین ماما عید مبارک شبیر فرمائندے جی آنکھو تا یمنی دور مگا دے ہو شہزادی دین ماما سن یمنی دوراں دی لوڑ نہیں یہ پھر سکدا تا سن پھراواں دا حال دے میرے آقا فرمائندے لائک بچڑیاں دیکھو شہزادیاں ڈٹھے رو کیا دی ماما ایک سر جھکائی کھلے دو قاتل دیا منتا پہ کرے نا
ਮਾਮਾ ਜੇ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵੇ, ਨਿਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ, ਅਗਲੀਆਂ ਥਾਂ ਹੀ ਰੱਖ, ਅਸਾਂ ਉਜੜੀ ਮਾਂ ਕੋ ਸਦੀ ਕਹਿਣਾ ਹੈ। ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ। ਲਾਹੌਰ ਦੀ ਮਲਕਾ ਅੱਬਾਸ ਦੀ ਅਜ਼ੀਮ ਭੈਣ, ਇਹਨੇ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਉਸ ਮਕਾਮ ਤੇ ਆਈਏ ਜਿਸ ਮਕਾਮ ਤੇ ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਨੇ ਪੈ ਵਿਖਾਉਂਦੇ ਹਨ ਜੋੜੀ। ਮੇਰੀ ਅਕਾਜ਼ਾ ਦੀ ਫਰਮਾਨੀ ਹੁਸੈਨ ਦਾਡੇ ਔਖੇ ਪੈ ਕੁਸਦੇ। ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ। ਮੇਰੀ ਅਕਾਜ਼ਾ ਦੀ ਫਰਮਾਨੀ ਹੁਸੈਨ ਵੀ ਇੱਕ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹਨੀ ਆ। ਮੇਰੀ ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਫਰਮਾਨੇ ਨੇ, ਬੋਲ ਮੈਂ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਇਮਾਮ। ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀ ਨਾ ਜ਼ਾਲਿਮ ਈ ਜਹਾਨ ਹਾਏ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾ ਨਾ ਜ਼ਾਲਿਮ ਈ ਜਹਾਨ ਹਾਏ ਮੈਂ ਸਦਕੇ ਇੱਥਾ ਮਾਵਾ ਕਰੇ ਦੀਆਂ ਨੀ ਪਿਆਰ ਹਾਏ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੀਏ ਜ਼ਾਲਿਮ ਦੇ ਨਾ ਜ਼ੁਲਮ ਨਿਰਾਲੇ ਹੱਥ ਵਧੇ ਬੰਨਦੇ ਸਾਰੇ ਲਾਲੋ ਲਾ ਹਾਲ ਹਾ